انشاءاللہ اڄ دا ساݙا پارٹی تھئے، انشاءاللہ تہاکوں افطار پارٹی ݙکھیندے پیوں۔ ساݙا اے کڑھائی پکائے سے اساں۔ اے شروع کرو دا۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، بریک ݙے۔ بس، بس، بس۔ روٹی دا ٹائم۔ السلام علیکم دوستو، میں محمد پرویز، یوٹیوب چینل جیویں کہ تساں ݙیہدے پئے راجن پور منڈا۔ تے دوستو کوں اڄ صبح بخیر۔ تے اڄ جمعۃ المبارک دا ݙینہہ ہے۔ تے اڄ دا ساݙا ولاگ جیڑھا سٹارٹ تھیندا پئے۔ اڄ اساں آخری روزہ رمضان شریف دا تے دوستیں دے نال اڄ ساݙا جیڑھا بݨدا پئے پروگرام، انشاءاللہ دوستیں کوں دعوت ݙتی پیوں۔ دعوت کنوں بعد اساں ہݨ سامان گھنݨ ویندے پیوں تے دوست وغیرہ ساݙے انتظار ٻیٹھن تے اساں جمعہ پڑھ تے ہݨ آ ڳیوں تے ساݙا انشاءاللہ اڄ دی دعوت ہے جیڑھی ساݙے دوستیں دے نال آخری یاں افطاری ہے تے افطاری دا اڄ دوستیں کوں دعوت وی ہے اور دعوت کھمسن انشاءاللہ۔ تے اڄ اساں گھنݨ ویندے پیوں تے دوست وغیرہ ٻیٹھن اساں کنے۔ تے جیڑھا ساݙے سرائیکی وی لوک ہے ماشاءاللہ۔ تے اساں ویندے پیوں، بھرا دوست ٻیٹھن تے۔ السلام علیکم گودا۔ السلام۔ کیا حال ہے گودا، ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ دی رحمت، دعا، رب دا احسان ہے۔ ٻیا ݙیو حال، ٹھیک ہو؟ خیریت ہے؟ موسم صحیح ہے۔ اللہ دی رحمت، دعا۔ اڄ گودا کیا نے ولاگ جیڑھا سٹارٹ کریندے پیوں۔ اڄ دوستیں کوں کیا پارٹی ݙیندے پیوں، کینسر ݙیندے پئے؟ ہاں، تو پارٹی کریندے پیوں سئیں، آخری ماہ رمضان ہے۔ اچھا۔ اپݨا کوئی دیسی نسخہ بݨیسوں۔ اچھا۔ تے سنگت کیا نے جتنا ساݙے فین آہدے پئن، کمنٹ کیتی پئن، انہیں کوں وی کیا نے ݙکھیسوں نا، جیویں پکیسوں کھاݨا ماݨا سارا کجھ۔ اوکے کر تے ݙکھیسوں۔ جیڑھے ویلے ماݨا سنگت ساتھ۔ اساں سنگت ساتھ کوں مشورہ وی ݙیسوں، تساں اپݨا ݙیکھ تے پکا وی سڳدو۔ کوئی سسٹم تہاکوں ݙکھیسوں سارا کجھ، بھئی سلاد، مسالہ وغیرہ کیویں سٹݨے، کیویں نہیں سٹݨا۔ ایویں نا گودا سئیں؟ جی سئیں، اپݨے ہتھیں دا بݨا تے ݙیکھو۔ اپݨے ہتھیں دا بݨیسوں۔ ہر کوئی کھاندا ہے۔ ہاں۔ بݨا تے ݙیکھو۔ ہاں۔ برکت تھیوے۔ ہاں، جیویں ہوٹلیں تے تساں ویندو، اپݨا کہنے گھر بݨا تے چنڳا جیہا سالن بݨدے، بہترین بݨسے، ایویں نا؟ ساݙا وی گھر کہیں نہیں بݨدا، بݨدا بھلائی مارکیٹ تے۔ مارکیٹ تے۔ دیسی طریقے۔ دیسی طریقے دا اساں ایاں چار پنج دوست جیڑھے کٹھے ہوں، ایاں ہاں۔ اپݨا پورا ہی۔ اور کٹھے سسٹم بݨیندے پیوں اور آخری روزے دا ایاں ہک اساں عید منیندے پیوں، جمعۃ المبارک دا ݙینہہ وی ہا۔ تے اڄ اساں اپݨا ہک یادگاری بݨا گھنوں اساں، بھئی یادگار رہ ویسی دوستاں دے نال بھئی اساں کیویں ہک ٻئے نال کھمدے پیندے رہ ڳیوں، ایویں نا گودا؟ باقی روزے تیں کوں اساں مبارک ݙیندے پیوں جو اے سال 30 روزے پورے تھی ڳئے الحمدللہ۔ ہاں۔ جمعے بھی یکے روزے تے آ ڳئے۔ جی، جی۔ سویلے عید منیسوں خیر نال۔ انشاءاللہ۔ یکے دوستیں کوں سلام۔ سلام پیش تھی ڳیا۔ تے دوستو، اڄ دا ساݙا جیڑھا ولاگ ہے، اڄ ساری سنگت کوں سلام تھی ڳیا تے عید مبارک وی تھی ڳئی۔ تے انشاءاللہ اساں کل وی تہاکوں عید مبارک وی ݙیسوں تے اڄ وی تہاکوں عید مبارک ݙیندے پیوں۔ تے اساں ہیں ٹائم انڈس ہائی وے تے آ ڳیوں۔ انڈس ہائی وے تے تہاکوں ݙکھیندے پیوں، اے میٹرو بس ہی ویندی پئی ہے ساݙی۔ کیویں ویندی پئی ہے، چلدی پئی ہے، اے وی میٹرو بس ساݙا انشاءاللہ بہترین اور پروگرام نال چلدا رہے راجن پور دے وچ۔ تے اساں باہر نکل آئے اور تے اساں ہی ٹائم موٹر سائیکل ساݙا او تیار کھڑے تے اساں اپݨے موٹر سائیکل تے ویندسوں ہݨ سامان گھنݨ، سامان گھن تے اساں تہاکوں ݙکھیسوں بھئی نکلدے نہیں سکدے پئے۔ تے اساں ہݨ سامان گھنݨ ویندے پیوں موٹر سائیکل دے اتے۔ تے اے موٹر سائیکل دے اتے سامان گھن تے اساں اپݨا گودے کوں ݙیکھدے، گودا ساݙا کیݙے ڳیا۔ تے گودا ساݙا کݙیں ڳیا ودے تے اساں ہوں کنوں پیسے وغیرہ گھن تے اساں ولا سامان گھنسوں۔ تے گودا ساݙا ہی ستا پئے۔ گودا ساݙا جتنے چ اساں اپݨے گودے کوں اٹھیندے پیوں، گودا سئیں۔ السلام علیکم سئیں۔ خیر ہے سئیں، نندرا کٹی پیو اڄ؟ کوئی پیسے شیسے ݙیو ہا، کوئی سامان شامان گھنو ہا، گوشت وغیرہ گھنو ہا، کوئی کڑاہیاں شڑاہیاں کڈھو ہا، گیس وغیرہ۔ کیا ہے سسٹم کار کیتی پیو، کیا ہے نندرا کیتی پیو؟ 4 تھی ڳئے اللہ دا بندہ۔ ہاں، گھنو سامان یار، کیا کھاݨا ماݨا پکوں، کوئی روزے the time the تھیوݨ والا ہے، دوستیں کوں سݙوں، کوئی دوستیں کوں دعوت ݙیوں۔ ماحول نال تہاکوں پروگرام ݙکھیسوں، سارا کیویں سسٹم بݨدا پئے۔ تے اساں اپݨی ہی ٹائم پنچریں دی دکان تے کھڑوں۔ میں اڄ جمعہ ہا، اپݨی دکان چھٹی وی کیتی ودی تے کم ہی کلیئر کیتی ودی۔ تے چھٹیاں عید دیاں، ترے چار چھٹیاں وی کریسوں انشاءاللہ عید دیاں۔ تے اساݙے اڳلا ولاگ جیڑھا سٹارٹ تھیندا پئے، اساں جلد جتوئی شہر دے وچ پہنچسوں انشاءاللہ عید دے ݙوجھے ݙینہہ۔ ٹھیک ہے نا؟ اوکے، ٹھیک ہے۔ بڑا، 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 توں بڑا سئیں، بڑا۔ سامان گوشت وغیرہ گھن گھدی؟ یا مسالہ؟ او مسالے والی دکان ہی نا۔ اے حال بھلا پکیندا کیویں پئی بھلا؟ ہاں؟ ایݙے ݙیکھ کے سامان گھن آیوں، گوشت وغیرہ ہی، مسالے، ہر چیز ہے نی۔ اے ہݨ ولا کپ ٹک کر نہ ولا۔ جی ہاں سائیں، چھری شری تیز۔ چھری تیز کرنس۔ اے چھری چلیسوں جو نواز شریف چلیندے۔ نواز شریف چلیندے، جی جی۔ خدا، اے کڑاہی ہے، ساݙا پکدا پئے گوشت۔ اے ݙیکھو، اے سامان وغیرہ رکھے۔ گودا ݙکھا، گودا ݙے حال، گودا۔ ݙے سئیں حال جنید خان۔ کیویں پکدا پئے مال گودا؟ ادا ساݙا کک اے ہے۔ ݙے سئیں حال کک۔ پیٹ دا کک ہے نوی؟ اپݨا اپݨا کک ہے۔ بھئی اساں اپݨا کک یعنی تیار کیتے سے۔ ایویں نا داؤد خان؟ ایویں نا؟ کک تیار چنڳا کیتے سے نا؟ سٹھو کک ہو، ہاں؟ سٹھو کم۔ ماشاءاللہ بہترین بھاڄی پکدی پئی ہے۔ وی آئی پی۔ افطاری تک اوکے تھی ویسی سئیں۔ دوستو، جیں آوݨا ہووے، ساݙی افطاری نادرا دفتر انڈس ہائی وے دے اُتے آوݨے۔ تے ہی گودے نے پہلے پہلے رابطہ کریں۔ گودا سئیں، ایویں نا سئیں؟ کیا آکھدے پیو؟ ٹائر شاپ ہے نا، دکان دا ناں تاں ݙسو۔ Tyre shop. اوݙے نہیں ݙیکھݨا، ایݙے کیمرے ݙیکھو۔ اچھا، کیمرے ݙے دا۔ اچھا، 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 بس صحیح ہے، صحیح ہے۔ ناراض کیوں تھیندے گودا؟ غریب نال ناراض نہ تھئے کرو۔ ہاں، غریب ہوں اساں۔ تساں تاں اللہ پاک ڈھیر ݙتی ہے۔ اوکے تھی ڳیا نا سئیں۔ ݙے حال داؤد۔ ہاں۔ اے ساݙی سئیں مٹن کڑھائی بݨدی پئی ہے تے اساں ایں آکھو چکن کڑھائی بݨدی پئی ہے۔ چکن کڑھائی دے بعد اساں افطاری دے ٹائم اے سامان ساݙا، اے سامان ہے سئیں، اے ساݙا گودا ہے وݙا، ٹھاشݨ گودا ایہو ہے، نقلی نوٹ ہی کنے ہوندے وے، اساں کنے کائنی ہوندا۔ ہاں۔ ایویں نا تے گودا نقلی نوٹ ہی کنے آ نا۔ اساں کنے، اساں غریب لوک ہوں۔ ہی ساکوں ݙتے، ہی نقلی نوٹ ݙتے، ٻدھویندا ہا ساکوں، ڈھکویندا ہا۔ ہاں، ہی کوں پنچر والے کہنے ٹیوب پواوݨا ہے۔ انہیں جلدی جلدی انہیں آکھیا تاں اساں 1000 روپے ٻدھے، اساں بعد ٹائم آن گھنسوں۔ ایں ٹیوب ہی غریب دی شودے دی گودے دی ڳئی ہے پئی، 600 روپے دی ٹیوب ہے۔ تے لہذا دوستو خیال وی کیتا کرو کہ نقلی نوٹ اسکرا لوک عید دے ݙیہاڑے ݙیندے پن، ایں وجہ کنوں۔ اے ݙیکھو صاف ستھرا نوٹ ہے 1000 دا۔ فوجی صاحب، اڄ گودا سئیں کڑھائی پکائی پئے، دعوت ݙتی وے ساکوں۔ اڄ ساکوں کڑھائی دی اتنی دعوت ݙتی، اوئے ہوئے ہوئے۔ دل تاں آہدے نا گودے کوں۔ روٹی ہی آوے سن، ہر چیز آوے سن، بے پا ہوسے۔ بھلا سئیں بھلا گودا دعوت ݙتی پئے، اللہ پاک گودے دی دعوت قبول کرے۔ دعوت کی ݙتے، پیسے اساں نہیں ݙتے، دعوت ایک ہمیں نہ دے۔ گودے دی دعوت ݙیکھو فوجی صاحب۔ اڄ اچھا ریکویسٹ کرو، اڄ آخری روزہ جمعے دا ݙینہہ ہے، کوئی عید دی خرچی پاݨی تاں ݙیون۔ گودا سئیں، عید دی خرچی پاݨی کون ݙیسے سئیں؟ 20، 30 روپے ݙیکھو یار، 20، 30 روپے بݨدے ہن ساݙا حق۔ اساں سارے، فوجی صاحب، آپ تساں گواہ ہو، مہینہ پورا جاڳیوں جڳ سجڳ۔ کلھے پئے رہ ڳیوں، ہی کھٹڑے دے اتے کوکدے پئے رہ ڳیوں۔ ایں نہ کہ کوئی ٹھڈا پاݨی the glass ہی نہیں پلا کے۔ اے ہن ساݙے گودے۔ رفیق خان، تساں آہدے ہو گودا ہے، گودے دے حال ݙیکھو۔ مٹیریل کیا نے مل ونڄے، ہر چیز ہی کوں مل ونڄے، فروٹ ملے، کھاݨا ملے، سارا کجھ ملے۔ اے ݙیکھ اڳوں رکھے ٻیٹھن۔ ݙہی دا کٹورا ملے، کھیر دا گلاس ملے، ہی کوں کیا ہووے؟ ہاں، ݙوجھا ہݨ کیا نے او کڑاہی چائی آندے ساݙا دوست۔ واہ ماشاءاللہ، کڑاہی آندی پئی ہے گودا ساݙی۔ ہاں، کڑاہی آندا پیا اڄ ساݙا کڑاہی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اے تاں ہٹاؤ، تے بے عزتی کریندا پیا تساں اپݨی آپ۔ اے ساݙا کڑاہی آ ڳئے گودا۔ ݙیکھو ماشاءاللہ، ماشاءاللہ کڑاہی آ ڳئے۔ تلے رکھ، او کالا تھیسے۔ روزے the time تھی ڳئے تے اساں اے روٹی گھن آئے سے، اذاناں ملدا پیا ہن تے اساں ہݨ روزہ کھلیندے پئے اپݨا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم انی لک صمت و بک آمنت و توکلت علی رزقک افطرت۔ گودا سئیں، دعا پڑھی وے نا سئیں؟ دعا منگے وے؟ اچھا، چلو، ماشاءاللہ۔ اے ساݙی سئیں سپیشل کڑاہی، اڄ جمعے دا ݙینہہ آ، آخری روزہ ہے۔ تے اللہ کنوں دعا رو رو تے منگے سے بھئی 30 روزے پورے تھیون۔ پورے تھئے، پنج روزے آ ڳئے نے سال۔ ہاں۔ خوش نصیب سال۔ جمعے پنج آ ڳئے نا۔ ہاں۔ تے اڄ ساݙی 30 روزے دی دعوت ہے، آخری، آخری۔ اساں کیتے تے دوستاں کوں ݙتے۔ پہلا وی جمعہ ہا، اینڈ we جمعہ ہا۔ اینڈ we جمعہ ہے۔ اللہ خوش کرے۔ آمین۔ خدا اے ݙیکھو ماشاءاللہ ساݙا کڑاہی پک ڳئے تے اساں ہݨ کڑاہی کوں کھاندے پیوں۔ ایویں نا ادا، کڑاہی کھاندے پیوں نا اڄ؟ چندر نظاری آ ڳئے نا؟ ایویں نا واہ۔ مبارک ہوون۔ ہاں؟ خیر مبارک۔ رفیق خان دا ݙیو حال۔ خیر نال گزرے نے؟ جمعے دا مہینہ تیکوں مبارک ہووے۔ پنج جمعے گزرے ہن دوستو، میرے فین پیارے، جتنا ساکوں چاہݨ والے ہو، تہاکوں مبارک ہووے۔ اور انشاءاللہ اڄ دا ساݙا پارٹی تھئے، انشاءاللہ تہاکوں افطار پارٹی ݙکھیندے پیوں۔ ساݙا اے کڑاہی پکائے سے اساں۔ اے شروع کرو ادا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کھاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، بریک ݙے۔ بس، بس، بس۔ روٹی دا ٹائم۔ دوستو، اے اساں اپݨی کڑاہی کیا نے خالی کیتی سے تے پکائی پیا سے تے دوست وغیرہ اے نال ٻیٹھن سارے نال۔ تے اساں ہݨ نماز پڑھ تے روٹی کھادی سے، روٹی کھا تے انشاءاللہ ساݙا اے فروٹ بچے پن، اے فروٹ کھاندے پیوں۔ تے ساݙا اڄ دا جیڑھا ولاگ سٹارٹ تھئے، کڑاہی کوں ایویں چمکا ݙتے سے تے کینسے چمکایا۔ گودا رفیق کیویں پکی پئی؟ وی آئی پی پکی پئی ہے۔ گودا ساݙی کڑاہی ݙاڈھی زبردست پکی پئی ہے۔ تے اساں بہترین لذت کھادے سے، ماشاءاللہ۔ اڄ ٻہوں خوش ہوں۔ جیڑھے 30 روزے تھی ڳئے تے چندر وی نظر آ ڳئے، تہاکوں چندر وی ݙکھیندے پیوں دوستاں کوں۔ ایویں نا ادا؟ اوکے سائیں۔ چندر ݙکھیندے پیوں نا؟ پکا چندر کھڑا ہے۔ چندر ݙکھیندے پیوں پکا؟ جی ہاں۔ تے اساں ہݨ اٹھدے پیوں، تہاکوں چندر ݙکھیندے پیوں تے اساں اپݨا کڑاہی کھا تے، تے چندر کتھاں آیا کھڑے؟ او چندر، اساں ویندے پیوں سئیں، اپݨا چندر ݙکھیندے پیوں۔ او سامݨے کھڑے وے چندر۔ او اے چندر ویدا، اے چندر نظر آ ڳئے۔ ماشاءاللہ، مبارکباد سارے دوستیں کوں، بھراویں کوں۔ عید دا چندر نظر آ ڳئے۔ تے ماشاءاللہ پنج جمعے پورے تھئن سارے۔ تے اساں ہݨ دعا منگسوں اللہ کنوں۔ یار اللہ کنوں دعا منگدے پیوں نا؟ ہاں، دعا، دعا منگنے۔ ہاں، دعا منگسوں، دعا منگنے۔ دعا منگو گودا سئیں۔ منگو سائیں دعا۔ دعا لا تے دعا منگو اللہ سئیں کنوں۔ دعا کیوں لاؤں؟ مچھر بھڄ ویسن نا، مچھر۔ دعا دے وچ مچھر آندن کیا؟ گودا دعا منگی استاد جی، آواز چھک دی آوے۔ اللہ سئیاں، ایویں ساݙی نت محبت ہک ݙوجھے دی رہ ونڄے میݙا اللہ۔ اللہ جیویں 30 روزے بھگتوئی نا، ایویں صلح سلوک نال میݙا اللہ، ساری زندگی صلح سلوک نال رہ ونڄے میݙا اللہ۔ توں کرم کر میݙا اللہ، توں رحیم ہیں، توں کریم ہیں میݙا اللہ۔ ایویں اساں جیویں افطاری پارٹی کرݨ رہنوں ڈیلی میݙا اللہ، ایویں اساں ہک ݙوجھے بھراویں دوستیں دی کیا نے مدد نال کیا نے ہر ہفتے ݙوجھے ہفتے میݙا اللہ قبول و منظور کر میݙا اللہ۔ اساں ہر ہفتے ݙوجھے ہفتے کریندے رہوں میݙا اللہ۔ اے ساݙے گودے کوں مالو مال کر میݙا اللہ۔ ہیندے مہربانیاں ساکوں کیا نے اللہ پاک ہینکوں ڈھیر ݙیوے تے ہیندیاں مہربانیاں ساݙیاں محبتاں نال کٹھا کرینے۔ اور اللہ پاک ہنہیں کوں ڈھیر امال و مال ݙے میݙا اللہ۔ ساکوں اللہ سئیاں گنڈیری کھادی ویندے نہیں اکھے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ گنڈیری تے نہ کھا گودا۔